السلام علیکم۔ امید کریندے ٹھیک ٹھاک ہوسو، بالکل فٹ فاٹ ہوسو۔ میرے پیارے دوست، میرے بھرا، کیا حال چال ہے، کیا خیریت ہے؟ اڄ اساں پیدل ٹرے ودے ہیں، اڄ آئے ودے ہیں لاہور، لاہور دے کمرے وچ ویندے پئے سے اساں، واپسی ملتان دی تیاری ہے۔ تے سٹاپ ساݙا تھوڑا دور ہے، تھوڑے ویندے پئے ہیں۔ تے امید کریندے سب بالکل ٹھیک ٹھاک ہوسو، فٹ فاٹ ہوسو۔ تے جنہاں دوستاں ساݙا یوٹیوب چینل سرائیکی فن کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال سبسکرائب کر گھنن۔ ول شروع کریندے ہیں ویڈیو، ویڈیو بھی مزیدار تھیوݨ والی ہے۔ اڄ تہاکوں سیر کرویندے ہیں لاہور دی۔ تے امید کریندے ہیں کہ اسیں ملتان دی فینس دے وچ ودے۔ تے ویندے پئے ہیں سٹاپ تے۔ حال حوال کریندے رہسوں کٹھے ہی سے۔ ہݨ اشارہ لڳا کھڑے، اشارے دے وچوں نکلدے پئے ہیں۔ میں کہیا حال حوال کریندے ڄلو، اے سئیں پارک ہے، اتھوں دے شام کوں سیر و تفریح کریندن اتھوں دے لوگ۔ تے اساں آکھیا اڄ اساں ایں پارک دے نال نال پھردے ڄلوں۔ وچ اساں آکھیا چلو بھئی۔ تے اے ہے سئیں پارک۔ بڑی پیاری پارک بݨائی نے۔ اے پچھوں گول دائرہ بݨایا، بڑا پیارا خوبصورت ماحول بݨایا نے، ہیں۔ اے ساݙا ماما ہے، بھڑینجا ساݙا، بھتریجا ہی ہے، بھڑینجا ہی لڳدا ہے۔ اے ٻہوں زیادہ رشتے دے نال لڳدے ہن۔ اڄ اساں لاہور وچ کٹھے تھئے ودے سے، اساں کہیا چلو حال حوال کریندے، گپ شپ لیندے ہیں۔ اڄ دا ساݙا ولاگ جیڑھا نا زبردست قسم دا ہے۔ تے مزید جیڑھا ہے نا، اساں ایݙوں اڄ پیدل مارچ کیتا سے، 2 کلومیٹر سفر۔ اساں کہیا چلو نال ولاگ بݨا کے، ولاگ اڳوں ساݙا بڑا مزیدار تھیوݨ والا ہے۔ تے اساں جیڑھا نا، تہاکوں اڄ ݙکھیندے پئے سے، پیدل ٹر کے ولاگ بݨیندے پئے سے اڄ۔ بڑا مزیدار بݨدا پیا اڄ۔ اساں ایگزیکٹلی غازی روڈ تے پہنچ ڳئے ہیں۔ تے غازی چوک ایریا تے پل تے چڑھے پئے سے، لاہندے پئے سے۔ ہݨ تلے سائیڈ تے ویندے پئے سے، اپݨا راستہ کراس کریندے پئے۔ اڄ دا ساݙا ولاگ بݨاوݨ دا مقصد ہے کہ چلو تلے لاسٹ سائیڈ تے ہو سکے۔ کٹھے ہی سے والا ساں، میں کہیا ولاگ بݨاؤں، بڑا مزیدار تھی ویسی ولاگ ساݙا۔